یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ تیرے چہرے کو اے آقا ہر اک پل دیکھتا ہوتا۔ تیرے چہرے کو اے آقا ہر اک پل دیکھتا ہوتا۔ یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ فلک پر چاند ہوتا میں اور تو ہوتا پنگھوڑے میں۔ فلک پر چاند ہوتا میں اور تو ہوتا پنگھوڑے میں۔ جدھر اٹھتی تیری انگلی ادھر میں پھر گیا ہوتا۔ یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ تمنا تھی میرا بچپن اگر ہوتا تو یوں ہوتا۔ تمنا تھی میرا بچپن اگر ہوتا تو یوں ہوتا۔ تیرے آقا نواسوں سے گلی میں کھیلتا ہوتا۔ تیرے آقا نواسوں سے گلی میں کھیلتا ہوتا۔ یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ دیوانہ کہتا ہے میں بچوں میں یتیم ہوتا اور پھر دن عید کا ہوتا۔ میں بچوں میں یتیم ہوتا اور پھر دن عید کا ہوتا۔ لگاتا تو گلے مجھ کو، لگاتا تو گلے مجھ کو، میں جی بھر کے ہنسا ہوتا۔ یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ تیرے چہرے کو اے آقا ہر اک پل دیکھتا ہوتا۔ یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ اور اے شعر انہاں واسطے ہے جیڑھے مدینہ ݙیکھ آئن۔ تیرے حجرے سے مسجد تک جو رستہ ہے میرے آقا، تیرے حجرے سے مسجد تک جو رستہ ہے میرے آقا، نہ کچھ ہوتا جو ہوتا تو وہی اک راستہ ہوتا۔ یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ ابو بکر کی آنکھوں میں جو آنسو تھا وہ میں ہوتا۔ ابوبکر کی آنکھوں میں جو آنسو تھا وہ میں ہوتا، تیرے رخ پر میرے آقا عقیدت سے گرا ہوتا۔ یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا، یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ تیرے چہرے کو اے آقا ہر اک پل دیکھتا ہوتا، یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ تمنا تھی میری حاکم کہ جب آتی قضا مجھ کو، تمنا تھی میری حاکم کہ جب آتی قضا مجھ کو، میرا لاشہ تیرے قدموں میں اے آقا پڑا ہوتا۔ یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا، یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ میں اپݨی حاضری کلوز کریندا پیاں۔ میں ݙو ترے منقبتاں پیش کر کے ول اجازت چاہساں۔ ہک واری سارے آکھو سبحان اللہ۔ دلہن وی لاجواب اے، دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے، دلہن دا ناں اے زہرا، دلہا ابو تراب اے، دلہن وی لاجواب اے، دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے، دلہن دا ناں اے زہرا، دلہا ابو تراب اے، دلہن لاجواب اے۔ ہک واری تاں مل کے پڑھو چا۔ دلہن وی لاجواب اے، دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے، دلہن دا ناں اے زہرا، دلہا ابو تراب اے، دلہن وی لاجواب اے۔ دلہن تے دلہا دوویں وارث نے دو جہاں دے۔ دلہن تے دلہا دوویں وارث نے دو جہاں دے۔ اے اپݨی تھاں نواب اے، او اپݨی تھاں نواب اے، دلہن دا ناں اے زہرا، دلہا ابو تراب اے، دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے، دلہن دا ناں اے زہرا، دلہا ابو تراب اے، دلہن وی لاجواب اے۔ سرفراز بھائی، توجہ، بڑا پیارا شعر۔ شہزاد بھائی، قبلہ جلالی صاحب، ناصر بھائی، توجہ، بڑا پیارا شعر ہے۔ کجھ جوڑیاں دی شادی طے کردے دنیا والے، کجھ جوڑیاں دی شادی طے کردے۔ طے کردے دنیا والے، اس جوڑے دا خدا نے، اس جوڑے دا خدا نے خود کیتا انتخاب۔ دلہن دا ناں زہرا، دلہا ابو تراب، دلہن وی لاجواب، دلہا وی لاجواب۔ دلہن دا ناں زہرا، دلہا ابو تراب، دلہن وی لاجواب۔ اور میرے نبی دی بیٹی تطہیر دی کلی اے، میرے نبی دی بیٹی تطہیر دی کلی اے، یعنی کہ اس کلی نوں اڄ مل ڳیا گلاب۔ دلہن دا ناں زہرا، دلہا ابو تراب، دلہن وی لاجواب۔ اونویں تاں تہاݙا ذوق وی لاجواب ہے، پر تہاݙی چپ وی لاجواب ہے۔ مطلب توجہ ہے، پر سبحان اللہ نہیں وے آہدے۔ آکھو چا یارو سبحان اللہ۔ ہک واری ول آکھو سبحان اللہ۔ اور زہرا علی دی شادی، زہرا علی دی شادی حاکم توں کر منا دی۔ زہرا علی دی شادی حاکم توں کر منا دی۔ اڄ صدقہ جیں نی منگیا، قسمت اوہدی خراب اے۔ دلہن دا ناں زہرا، بھائی، کیا بات ہے۔ زہرا علی دی شادی۔ تراب اے۔ زہرا علی دی شادی حاکم توں کر منا دی۔ زہرا علی دی شادی حاکم توں کر منا دی۔ توجہ ہے؟ ہک واری ول آکھو سبحان اللہ۔ میکوں دوبارہ پڑھݨا پئے ڳیا۔ زہرا علی دی شادی حاکم توں کر منا دی۔ اڄ صدقہ جیں نی منگیا، اڄ صدقہ جیں نی منگیا، قسمت اوہدی خراب اے۔ دلہن دا ناں زہرا، دلہا ابو تراب اے، دلہن۔ بھائی، کیا بات ہے۔ چنڳا لڳدا ہے، پیارا لڳدا ہے، سوہݨا لڳدا ہے علی والا۔ آہا، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ چنڳا لڳدا ہے، چنڳا لڳدا ہے، پیارا لڳدا ہے، سوہݨا لڳدا ہے، اوں ویلے جیلے ٻولے۔ ذرا ٻولو۔ نعرۂ حیدری۔ گونگلاں توں مٹی نہ لہاؤ، ایمانداری نال نعرہ لاؤ، نعرۂ حیدری۔ جیندے رہو، نعرۂ حیدری۔ چنڳا لڳدا ہے، پیارا لڳدا ہے، سوہݨا لڳدا ہے علی والا۔ سوہݨا لڳدا ہے علی والا، چنڳا لڳدا ہے علی والا۔ سوہݨا لڳدا ہے علی والا۔ کسے وی میدان وچوں جا سݨ لے، سݨ لے، سݨ لے، نہیں او نسدا علی والا، نہیں او بھڄدا علی والا، نہیں او نسدا علی والا، نہیں او بھڄدا علی والا۔ ہانڈیاں دے وچ پایا ہے۔ تیور بدلے لال سخی دے، جوش شہباز نوں آیا۔ ہاں۔ بودلا کتھے ہیں، توں کتھے ہیں، توں کتھے ہیں؟ تیکوں سددے علی والا۔ جیو۔ تیکوں سددے علی والا۔ میں آں لال۔ آہا۔ مٹھا شعر، کھنڈ کنوں وی مٹھا شعر۔ توجہ ہے۔ میں آں لال علی دا پیارا، میرا نانا کملی والا ہے۔ ہاں۔ حسن عباس ویر نے میرے، میں ہاں کرماں والا۔ واہ۔ چڑھ کے موڈھیاں تے حسین ٻولے نانا۔ کیا؟ انج سجدہ اے علی والا۔ آہا۔ ہائے۔ انج سجدہ اے۔ کیا بات ہے۔ علی والا۔ بلکہ میں ایں آکھاں، چڑھ کے موڈھیاں تے حسین ٻولے نانا، انج چھکدے علی والا، انج چھکدے علی والا، چنڳا لڳدے علی والا۔ روزے دارو، اللہ نبی دے پیارو، صبر جنہاں دے پلے ہوندے، رب انہاں دے رلے ہوندے، رب جنہاں دے رلے ہوندے، سارا جڳ جتی دے تلے ہوندے۔ آخری کلام، آخری کلام پیش کرنا پیاں، بالکل آخری کلام، اور اے وی منقبت سیدہ زہرا دا ڄایا۔ زینب دا ویر سݨے۔ اچھا، چلو، جیڑھے تھکے ٻیٹھے وے آکھو سبحان اللہ۔ او۔ چلو، سچ کݙاں زبان تے آئی ویندے۔ ہݨ جیڑھے کائنی وی تھکے، اوہے آکھو سبحان اللہ۔ اے ویسے ہے ہی حقیقت۔ میں ویسے آخری کلام پیش کریندا پیا ہم، توجہ ہے ساریاں دی؟ آخری کلام پیش کریندا پیا ہم، لیکن میکوں جلالی صاحب ہوراں آکھے، شان سیدنا صدیق اکبر۔ ہیں؟ ایہو پڑھݨا چا بس؟ چلو، ایہو آخری ول، ہیں؟ ٹھیک ہے سائیں؟ ایہو ہی آخری کلام ہی وے۔ توجہ ہے ساریاں دی؟ توجہ کرو چا۔ تساں پشتو کوں چھوڑو، ہیکوں سݨو چا بس۔ ہیکوں توجہ نال سݨو چا۔ تہاݙی مہربانی۔ توجہ ہے نا؟ سارے یار حضور دے سوہݨے نے۔ آہا۔ سارے یار، سارے یار حضور دے سوہݨے نے۔ سارے یار حضور دے سوہݨے نے، یار غار دیاں کیا باتاں نے۔ سارے یار حضور دے سوہݨے نے، سارے یار حضور دے سوہݨے نے، یار غار دیاں کیا نے۔ کیتا پیار نبی نال بڑیاں نے، کیتا پیار نبی نال بڑیاں نے، ایہدے پیار دیاں کیا باتاں نے۔ کیتا پیار نبی نال بڑیاں نے، ایہدے پیار دیاں کیا۔ ناصر بھائی سلامت رہو، بڑا پیارا ساؤنڈ چلیندے پئے تساں۔ کیتا پیار نبی نال بڑیاں نے، ایہدے پیار دیاں کیا باتاں نے۔ توجہ۔ چڑھی عشق نبی دی مستی اے۔ واہ۔ صدیق دی اعلیٰ ہستی اے۔ صدیق دی اعلیٰ ہستی اے، صدیق دی اعلیٰ ہستی اے۔ ݙنگ مار کے سپ اے خود آکھے، پہرے دار دیاں کیا باتاں نے۔ ݙنگ مار کے سپ اے خود آکھے، پہرے دار کیا باتاں نے۔ کیتا پیار نبی نال بڑیاں نے، ایدے پیار دیاں کیا باتاں نے۔ اور عاشق نے عشق کمایا اے، کندھیاں تے مدنی نوں چایا اے، کندھیاں تے مدنی نوں چایا اے۔ بولے نوری ویکھ کے اے منظر، حبدار دیاں کیا باتاں نے۔ باتاں نے۔ بولے نوری ویکھ کے اے منظر، حبدار دیاں کیا باتاں نے۔ سارے یار حضور دے سوہݨے نے، یار غار دیاں کیا باتاں نے۔ انج پریت نبی نال لائی اے، گھر کوئی نہ چیز بچائی اے، گھر کوئی نہ چیز بچائی اے۔ اے جذبہ ویکھ عمر بولے، میرے یار دیاں کیا باتاں نے۔ اے جذبہ ویکھ عمر بولے، میرے یار دیاں کیا باتاں نے۔ ݙو شعر رہ ڳئے بس، اور حاضری فائنل۔ توجہ ہے۔ نزدیک وی اے تے رفیق وی اے، نبی پاک کیا اے صدیق وی اے، نبی پاک کیا اے صدیق وی اے۔ پھر کیوں نہ آکھاں سچیاں دے سردار دیاں کیا باتاں نے۔ سارے یار حضور دے سوہݨے نے، یار غار دیاں کیا۔ رنگ جو صدیق دے ایثار وچ ویکھیا، جذبہ نہ پورے سنسار وچ ویکھیا، جدوں وی مدینے دے بازار وچ ویکھیا، عاشقاں دی اڳلی قطار وچ ویکھیا۔ ناصر صدیق دے ایمان دی دلیل اے، ستا اونوں آقا دے مزار وچ ویکھیا۔ آخری شعر ہے میرا، اللہ پاک شہزاد بھئی تہاکوں اللہ پاک سلامت رکھے۔ آخری شعر پیش کرنا پیاں، توجہ ہے ساریاں دی۔ سیدنا صدیق اکبر حضور دی بارگاہ چ عرض کرن، یا رسول اللہ، اتھوں دے لوگ بڑے بدتمیز ہن، تہاݙے نال زیادتی کرن، پتھر مرن، تہاݙے توں اوجھناں سٹن، بے ادبی کرن، تے اے ݙیکھ تے میں برداشت نہیں کر سکدا۔ سوہݨا کرم فرماؤ، آپاں کہیں پاسے ہجرت کر چلوں ہا۔ تے نبی سئیں فرمایا، صدیق، توں تیاری رکھیں، آپاں ڄلسوں۔ تیاری رکھیں، آپاں چلسوں۔ ول بھاویں 4 مہینے بعد تے بھاویں سال بعد۔ جلے نبی سئیں نے مولا علی کوں اپݨے بستر تے سمایا۔ کیویں نکلی اوئے؟ عاشقاں آلی، ہیں؟ دیوانے دی کمال ہے۔ ہاں، ماشاءاللہ۔ تے ہیندا ادھا ذوق تہاکوں مل ونڄے۔ اے، کیا بات ہے۔ یا علی۔ ماشاءاللہ، توجہ، توجہ کرو۔ ہجرت دی رات آئی، نبی سئیں نے مولا علی کوں اپݨے بستر تے سمایا۔ جیڑھے نبی سئیں آئے، سیدنا صدیق اکبر سئیں دے بوہے تے، دروازے تے، نبی سئیں فرمایا، سݙا، صدیق۔ آہا۔ رات the time ہئی نا، رات the time ہئی۔ بوہے تے نبی سئیں آہدے آہدن، صدیق۔ سیدنا صدیق اکبر سئیں عرض کرن، لبیک یا رسول اللہ۔ دروازہ کھلا، سیدنا صدیق اکبر سئیں بالکل تیار۔ نبی سئیں پچھدن، صدیق، ستے نہیں وے؟ عرض کرن، سوہݨا، تساں جݙݨ دا فرمایا ہئی نا، توں تیاری رکھیں، آپاں چلسوں۔ میں تݙاں دا کوئی رات ستا ہی کوئی نہیں۔ اللہ۔ ہݨ ہجرت تھی ڳئی ہے، سفر ہے۔ سیدنا صدیق اکبر سئیں کئی پھیری نبی سئیں دے اڳوں ول ویندن، کئی پھیری پچھوں، کئی پھیری سڄے، کئی پھیری کھٻے۔ ݙیکھ بھال کریندے ودن، سکیورٹی کریندے ودن نبی سئیں دی۔ ہݨ توجہ، گھمے چار چفیرے مدنی دے، گھمے چار چفیرے مدنی دے۔ مدنی دے، متاں دشمن وار نہ کر جاوے، متاں دشمن وار نہ کر جاوے، پھر کیوں نہ آکھاں اے حاکم، وفادار دیاں کیا باتاں نے۔ سارے یار، سارے یار، سارے یار حضور دے سوہݨے نے، یار غار دیاں کیا باتاں نے۔ کیتا پیار نبی نال بڑیاں نے، ایدے پیار دیاں کیا۔ مصطفیٰ جان رحمت۔